дар шаст рафтам ҳавас орзу дорам ки геси роғуна тайёршавиша ма бибинам. соли 2007 ният буд ки мисол ма геси роғун да як иштирок кардам дар кор 15-16 сол зиёд шудааст ма кор мекунам. пешравира ма дидесам, ма фахр мекунам ки ма дар геси роғун кор мекунам. соли 2007 ният буд ки мисол ма геси роғун да як иштирок кардам дар кор ҳам ба хотири зиндагӣ ҳам ба хотири мисол ободии давлат мо бовар дорем ки мисол мо сарвари беҳтарин пайдо кардем ки мисол ҳамин кори хов кардагӣ буд ки ҳамин кора бедор када афзоиш дод барои манфиати пешравии давлат, боигарии давлат, барои ҷои кории халқ ки мисол маблағе ёфт мекунаву зиндагиша мегзарона ба хотири ё боз беҳтарин сарвар ё пайдо кардем. да 16 сол зиёд шудааст ма кор мекунам. пешравира ма дидесам ба чишмон мебинам, баъд гап мезанам амро. мисол ӯ одаме мисол намебина, намедонад и дурун дуромадагӣ нестай, и дурунда чӣ корай, чӣ пешравиҳоай намедонад, тасаввурот надорад, ӯ ай ҳаво гап мезанад. мо сидқан бояд биҷунбем барои мисол заҳматҳои мисол сарвари давлат ки ин қадар заҳмат кашидесай барои геси роғун чӣ идеора чӣ накардесай да ки ҳама чиша таъмин кардесай ки мисол ҳамин тезтар шававу мисол давлати тоҷикистони мо обод шавад. сарвари давлати мо агар ҳамин одам намешид мо ҳеҷ вақт ира пеш бурда наметонистем. як чихел бигем як давлати ҷангзада шид. мо покиза ай ҳамаи чӣ мондем. и геси роғунда ягон чӣ намонда буд. ҳамон вақте ки ма омадам ҳамон соли 2007 ис ма омадам баъд ма шинос шидам ки мисол геси роғун чӣ будай. ҳама ҳамин задагӣ валангор буд. ҳатто транспортёрое ки ҳозина пеш монда ин ҳамиҷада ин ҳами таҳта ҳами кӯда транспортёр буд ки шебини бетон вақт шуда ҳами таҳ ба заводи яга ба пости яга мебуромад мерафт. ягон на резин мондай на оҳан мондай ҳамара зада валангор кардагӣ будад. сад офарин мегем ки сардори давлати мо ҳамира уҳдабро шиду пешниҳоди халқ кард. ҳам халқи мо кор мекунад
زندگیش میگذرونه، هم آبادی دولت میشود، هم برای آینده ما، برای نوسه و نبیره ما در کار میشود. دولت ما عذاب نمیکشه. هزارم با شکرانه پروردگار ای معاشی گسی راغون ما 7 فرزند ما آباد کردگیم. 7 فرزند با آباد کردگیم. با خاطر زندگی هم اومده باشیم با اون شرطه، با خاطر مثال گسی راغون تیار کردنش اومدگیم، با خاطر مثال سرور دولت بون اومدگیم، با خاطر مثال که من نامی ما در اینجا بمونه که یک از مرا میپرسه در کجا کار میکنیم، ما فخر میکنیم که ما در گسی راغون کار میکنیم. بعضی بدخواهانی هستند که مردم رو زیر سیاست زمان، زیر سازندگی ها شوراندنی میشوند. با اونو چی جواب میگین؟ با اونو چی مراجعت خاصه دارین؟ ما با امو یک مراجعت دارم که امی حق سالم که ندارن، مثل ایدهشون نمیه امی کارو، مثل زیان با خلق نه، او زیانش با بچهش، با نبیرش، با نوسش، با فرزندای خودش میرسونه، نه بلکه با درگه سیراغون یا با دولت. اون نبرات میکنه این خلاصاش، این عقیداش ما امیره اگر با اون شرط شعورش بگیره، این ما برای هر یک شخص برای مثال فرزندی خودش میکنه، برای آبروی خودش میکنه مهنت، هم معاش میگیره زندگیش ببره، هم برای آینده فرزندان، برای آینده نبیرامون در کار میشوی، برای آینده دولت، آبادی دولت من در کار میشوی. این چیز اما اکثریت اونهایی که همین گپ میگن اصلا در مملکت های بیرون از تاجیکستان زندگی میکنن، با پشتیبانی کدام یک بدخواه زندگی شاید شاهانه هم دارند، ولی به هر حال اونها زاده تاجیکستانند. در کجای باشن خودشون همچون تاجیک معرفی میکنن. اونها باید چی رسالت داشته باشن به اندیشه شما؟ با اندیشه ما اگر همون مرد باشه، مرد همون آدم اگر مرد باشه، من میدونم یک چند تاشا میدونم که در خارج کشور دولت خودش شرم نکرده، دولت خودش تنقید میکنه، شرم نکرده، با جایی که او باید در گوشه دولت بیا بشینه و یک گوشه دولت آباد کنه، نه بلکه ای دور بروه و مثل تنقید کنه دولت خودش. شرم نکرده دولت تاجیکستان خودش رفته در دولت خارجه بلند هر گام میزنه که مثال ما انا دولت تاجیکستان این خیلی کرده، دولت تاجیکستان اون خیلی کرد. اگر او خدر باسواد باشه، او خدر مثال دانا باشه، او خدر مثال دولت پیش برده بتونه و مثال همون کار کرده بتونه که شعورش بگیره، بیاید باید در گوشه دولت بشیده. مثال دولت یکم زلال نمیارد در یکم کس، یکم برادر دولت ما را زمین دادگی اختیاری من کردگی، دولت اختیاری من کردگی که زمین بگی کارخانه را بکن، شرکت میکنی، فابریکه میکنی، چیزی که میکنی استفاده بر اول زندگی تا پیش ببر، زیادتیش در بازار بدرور، مثال با دیگه آدمای
استفاده برن. یعنی شعوری و امو آدم ها تا چی درجه را پست هست. فهمیدی؟ انا برای همی ای خارجی دولت میرون، ای پینهانی میرون، معرفی میکنن خود چونگی ما فلان آدم ما انای تاری بودم، انا تاری بودم. یکم چی نبود. اگر با اون شرطی میکرد کو یک نام نشانش در تاجیکستان میمون. فهمیدی؟ نگی کسی اگر خطا کنه کو شعورش کار فرمانه که ما لیشت ما درگه سیراغون کار میکنم، هم زندگی من میبرم، ناله نان من بیاوم، زندگی من میبرم، فرزندم و کلان باویا میرسونم. اگر با اون شرط من نسبت همین پاره نان اگر من خطایی کردم، من خداوند جزا میده. این دولتش اوست، خداوند مرا جزا میده که ما در یک دولت آرام ما را یک دولت اگر تاجیکستان یک تیم باشه کو یک دولت دیگه ما همین خیلی تصور میکنم. خودی در شست رفتم حواس آرزو دارم که کسی راغونه تیار شویش ما ببینم. تو با آخر رسیدن شد؟ تو آخر رسیدن شد باید ما ببینیم. ما آرزو دارم اگر با اون شرط خداوند سال ما را عیب بینه ما تا وقتی که در روی پام میپایم هرچی قوت دارم ما هیچ وقت کار را بحث نمیکنم. ما برای مهنتی مثلا این خدر مهنتی که سروری ما مهنت کرده این خدر عذاب کشیده همه چی را تامین کرده است که مثلا همین ابیکت کلون دولتی ما تیار شود که آینده ما آباد شود. نخواهد که مثلا همین جوانان پیدا شود در اینجا که مثلا حرکت نکنم برای آبادی دولت. همون جوانان را ما کدام جوانی را ما در ماشین ما اگر سوار کنم همون جوان را ما تاکید میکنیم که جورا سر تا خم که کار که آینده گیس شما